برنامه سیاسی و تحلیلی دیدگاه. سلام و درودی بی پایان به یکایی که شما تماشابینان عزیز گرامی ما. خوش آمدید به برنامه تحلیلی دیدگاه. مثل هر وقت شوکت محمد با شما هستم و در برنامه امروزه ما درباره وضعیت مرز بین تاجیکستان و افغانستان صحبت میکنیم. واقعا رسانه ها واهمه پراکنی میکنن که در مرز خیلی شرایط وزنین است، وضعیت وخیم است و بسیار واهمه هایی هست که حتی دیده بشود جمهوری های کشورهای آسیای مرکزی به این واهمه ها داده شده اند و حتی تاجیکستان امروز تصمیم گرفته است. رئیس جمهوری تاجیکستان به وزیر دفاع شیرعلی میرزا وظیفه داده است، امر داده است که باید 20,000 نفر افسران احتیاطی را به مرز برد. تاجیکستان همگی 16,000 عسکر دارد. به جز این 16,000 عسکر، 16,000 نظامی، باز 20,000 دیگر نفران احتیاطی را باید به سرحد برد. برای چی باید به سرحد برد؟ مبادا طالبان این سوی مرز نگذارند. یعنی یگانه مقصد همین است. یعنی یگانه ترس، یگانه هراس همین است که مبادا طالبان این سو نگذارند. طالبان در آن سوی مرز، یعنی در افغانستان علاقه خیلی نفوذ پیدا کردند و بیشتری جغرافی افغانستان علاقه به طالبان گذاشته است و در این سوی مرز، در این سوی آمو علاقه به تکاپو افتاده اند، به ترس، به هراس افتاده اند و فکر دارند که اگر طالبان به سر حاکمیت بیاید وضعیت کشورهای آسیای مرکزی و وضعیت کشورهای همسرحدی افغانستان چی می شود؟ حالا بسیاری از کارشناسان بر این نظرند که روزهای نزدیک، یعنی به نزدیکی افغانستان به دست طالبان پر را میگذارد، حکومت افغانستان به دست طالبان پر را میگذارد و در افغانستان طالبان حکمرانی میکند. حالا این را پای برده ایستادن. اگر رسانه ها پیشتر گروهی تروریستی یا گروهی جنگجویان طالبان می نویسند، حالا تنها با احتیاط گروهی طالبان گفته ایستادند، نوشته ایستادند، با احتیاط. یا اینکه اول گروهی طالبان می نویسند یک ستارچه می مانند در پایان می نویسند گروهی ممنوع در تاجیکستان و روسیه یا در کشورهای آسیای مرکزی همین خیلی با احتیاط کار گرفته ایستادند. یعنی علاقه طالبان با درستی تام از خود درک داد و پیغام این رو هم داد که به نزدیکی حکومت به دستش می‌فراید. حالا به همان کوپرکی که بین تاجیکستان و افغانستان است و تاجیکستان و افغانستان را می‌بندد، به هم می‌پیوندد، طالبان آمدن پرچم خود را زدند و حالا پرچم طالبان در رو به روی تاجیکستان پرافشان است. بیرق پرچم دولت افغانستان، حکومت امروزی افغانستان کنده گرفته شده. پرچم طالبان آورده زده شد. من گرفته پرت افتند، به جایش پرچم طالبان را چسبانده ایستادند. این همین کوپروک تاجیکستان و افغانستان را به هم می‌پیوندد. مردم تاجیکستان و افغانستان از همین کوپروک استفاده میکنند. حالا ببینید در اینجا واهمه ها هست. واهمه ها هست که طالبان این خیل، طالبان آن خیل و از طالبان عین حال دیوی 700 تراشیده ایستادند. شاید این به منفعتشان باشد، لیکن مردم مرز هم در تاجیکستان میگویند که در مرز هیچ گپ نیست،
همه دیده ایستادن، آن طرف دریا رو میبینند که آن طرف دریا افغانستان است و مردم افغانستان آرام هستند، همه گویا که هیچی گپ نشده است، یگان جنگ، یگان مناقشه سر نزده است، آرامی است. و حالا یک گزارش کرده است، گوش میکنیم که مردم نزد مرزی درباره وضعیت افغانستان چه میگویند. خواهان افغانستان خوب نمایان است. میان او میتن گو مال دارن، میرن زمین پولیس دارن، گندم کردستان، تراکتور خواه میخرونن. ای یگون چی نیست ای؟ این مناره نظارتی در لب رودخانه 5 است. مرزبان‌های تاجیک مرز را از این بلندی نظاره می‌کنند. فیض‌دین رحمانوف در این منطقه پولساز است. او در 8 ماه کاریش هیچ ناامنی را در آن سوی مرز مشاهده نکرده است. ما همین راه دا کار میکنیم، هم دروژنیکیم، هم دیودا کار میکنیم، هم چیدا ساختمان. یگان تینجی امونیا یگان گام نیست. دهه‌ای خواهان از این سوی مرز مشاهده می شود که ساکنانش زندگی معمولی دارند. در آن سوی مرز یک دهه خوردکه که ولسوالی خواهان افغانستان وجود دارد که در آنجا ساکنان افغان زندگی میکند و آن طرف مرز آرام به نظر می رسد. ساکنانش هم به کشت و کار خود مشغولند. دهه کشتی ناحیه شمس‌الدین شاهین با خواهان همسایه است. طبیبان بنگاه طبی این دهه میگویند به هر حالت آماده اند. تا کنون طبیبان ده شاهد آوردن زخمیان نبودند. نه تا زیرا از حساب شهروندان خارج کشور مخصوصا افغانستان، جمهوری افغانستان با ما یگون زخمی یگون چی اومدگی نیست، سرحد تنجیه یگون گپ نیست. تا زیرا مقامات تاجیک اعلان کردند که بیش از 900 کیلومتر خط مرز افغانستان با تاجیکستان به دست طالبان گذشته است. محمود جان رحمتزاده، آزادی، مرز تاجیکستان با افغانستان. خیلی که دیدید تماشاگران عزیز، همه جا آرامی است. با آرامی طالبان بدون هیچ یک مهنت وزنین جنگی افغانستان را از خود کرده ایستادند و گریزگان از افغانستان نیست، بیشتر افسرانند و مردم هم نگریخته است، از افغانستان رو به گریز ننهاده است. شما ببینید زیاده از 70% افغانستان به دست طالبان گذشته است، اما گریزگان افغانستان نهایت کمند، خیلی کم، به مقدار کم. حالا به تاجیکستان فقط گزارش شد بجز افسران، بجز نظامیان همگی 1000 نفر مردمی عادی گذشته اند، یعنی غیر نظامیان. از 60-70% افغانستان را طالبان گرفتند. از طالبان ما دیوی افسر، یک دیوی وحشی میتراشیم، لیکن از طالبان مردم نمیگریزند. وقتی که من همین مسئله رو از یک کارشناس پرسیدم و خواستم که در این برنامه ما شرکت کند، حضور خودش رو پرسید و فکر خودش رو بیان کرد. گفت که مردم افغانستان امروز در بین بد و بدتر بدیش کم را انتخاب کردند. یعنی حکومت امروزی افغانستان بدتر بود، از طالبان بدتر بود. چه خیل با کمک نظامیان خارجی مردم تجاوز میکرد، به خانه مردم تجاوز میکرد، دختران مردم را خارجیان، زنهای مردم را خارجیان، حالتهای تجاوز کردنشان خیلی زیاد به قید گرفته شده است و آنها که از مقدسات اسلامی پروایی ندارند، هیچ پروایی نداشتند، میخواستند حیثیتش رو معین کنند، رومالت را کش، حجابت را کش و تفتیششان هم نسبت طلبات های شرعی بی‌پروایی نبود و همین طور آنها مناسبتشان با مردم از طالبان بدتر بود و طالبان آمدند، خیلی که در نوارها در شبکه‌های اجتماعی دیدیم، اعلان کردند مال شما، خون شما، امنیت شما، یعنی جان شما
در حفظ ماست. مردم این را در عمل دیدند، باور کردند. حالا ببینید ما خود رسانه‌دارها تا به همین روز خودمان نیست از طالبان دیوی 700 میتراشیدیم، لیکن وقتی که این مناسبت خودی مردم افغانستان با طالبان را دیدیم، بسیار حیران ماندیم که چگونه مردمی که تا به همین شب روز مدت 20 سال است که گوجا نروی پوری افغان است. در کشورهای اروپایی، در کشورهای پساشوروی، حتی در روسیه گریزه های افغان پر هستند. گریختند از کیها؟ از همون نظامی ها، از طالبان نگریختند و امروز نگریخته شدند. بسیار انسان را حیران میکند این مسئله. برای همین حالا ببینید در همین حال مردم افغانستان اینقدر نگرانی زیاد ندارند از طالبان، اینقدر نگرانی زیاد ندارند، اما نگرانی زیاد را کشورهای همسایه افغانستان دارند. حتی ببینید رئیس جمهور تاجیکستان امر کرده از 20,000 نظامی احتیاطی به مرز برده شود. نظامی احتیاطی گفته که ها را میگن خدمت حربی را کرده، تمام کرده‌اند، 2 سال خدمت کرده‌اند، آنها نظامیان احتیاطی حساب میشوند. از نفرانی که خدمت حربی را به آخر رسانیده‌اند، در خانه اشان هستند، به یگان کار دیگر مشغول هستند، آنها نظامیان احتیاطی حساب میشند و آنها حالا تا شمار 20,000 نفر باید به مرز افغانستان بروند و به جنگ آمادگی ببینند. حالا از همین در این طرف مرز در تاجیکستان از همین فرمان رئیس جمهور حالا سوء استفاده شده ایستاده است. چه خیلی سوء استفاده به هر نفره به خانه‌اش رفته ایستاده‌اند. شما را ما به همچون افسری احتیاطی به افغانستان فرستاندیم، با حالت آماده باش خبر کردنیم و از چندین نفر حتی پاره‌گیری هم سر شده است. مثلا 20,000 به مرز آدم بردنشون در کار است، اینها حالا به خانه 200,000 نفر رفته ایستادند. شاید از این زیاد باشد، شاید به خانه 500 برای 20,000 نظامی احتیاطی جمع کردن. حالا شاید اینا به خانه 500,000 نفر می روند. 20,000 نفر را برند یا نبرند اینش انیق نیست، اما از این 500-600,000 نفر پول می ستانند، یا به جنگ می روی یا پول می دهی. مردم افغان خودش از جنگ پروا ندارد، از طالبان پروا ندارد، از پی کشتی کار خودش، از پی زندگی خودش هست. ما رو چیکار؟ آشکارا طالبان گفته ایستاده است که ما از مرز افغانستان بیرون هجوم نمی کنیم. از مرز افغانستان بیرون به کشورهای همسایه هجوم نمی کنیم. ما جغرافی ما تنها افغانستان است و از تمام کشورها خواهش کرده ایستاده است که به مسئله های داخلی ما دخل نکنید. حالا در همه گفته شنودهایش طالبان این را گفته ایستاده است، در رسانه ها میخوانیم به مسئله های داخلی ما دخل نکنید. حالا ببینید در این 20 سالی سرکوب افغانستان از جانب نیروی نظامی ناتو، کشورهای عضو ناتو، خیلی مردم ظلم دیدن، خیلی مردم جبر دیدن. طبیعی است که بدون هیچ یک ملاحظه گفتم ممکن است که بدتر از طالبان کردند. حالا ببینید همین مناسبت با مردم امروز مردم را با آن وادار کرده است که طالبان را اختیار کنند. در بین دو بدیش کمترش را اختیار کنند. و تا به امروز طالبان کوشش کرده است به مردم خودش را شناس کند
همون طالبانی که ما میگفتیم اینها ظالمن، اینها خونخوارن و خونخوریشون هم رسانه‌ای میشد، ما میدیدیم و تندگراییشون، جنگجوییشون هم در رسانه ها دیده میشد و چقدر بر جنسی لطیف ظلم کردن هایشان، چقدر تندگرایی هایشان، چقدر اندیشه های فناتیکیشان خیلی جامعه جهانی را نگران کرده بود. اما همین قدر با همین قدر تندگرایی، با همین قدر تندخویی، با همین قدر عقیده و اندیشه و ایده های تند و جنگجویانه طالبان امروز برای مردم افغانستان خوبتر از نیروهای نظامی ناتو شده است، خوبتر از نیروهای نظامی دولتی شده است. برای همین مردم آرام است. این را آرامی مردم شهادت میدهد. انا برای همین هم تماشابینان عزیز ما امروز در برنامه کوشش داریم که همین طور که چی خبری از تاجیکستان دارد در باره وضع مرزی تاجیکستان با افغانستان، چی شنیدگی های دارد و چی خبرهایی دارد در این برنامه با هم بشنویم. انا برای همین هم تماشابینان عزیز از یکایک شما خواهش میکنم حالا پیش از همه تگمه لایک را پخش کنید. کسانی که حالا وارد شده اید و به شبکه یوتیوبی پیام تیوی آبونه نیستید خواهش میکنم تگمه آبونه شوی را پخش کنید و هم تگمه زنگوله را پخش کنید. برای چی؟ برای اینکه وقتی که شما تگمه زنگوله را پخش میکنید در برنامه‌های دیگری حتما شما از همه پیش آگاه میشوید که در شبکه یوتیوبی پیام کدام برنامه رفته ایستاده است و در حال وارد میشوید. برای همین هم خواهش میکنم ما را دستگیری کنید، به شبکه یوتیوبی پیام تیوی آبونه شوید، تگمه لایک را پخش کنید و بیایید با هم برنامه را گرفته میبریم. این برنامه ما عینی حال در رادیوی اینترنتی رادیو پیام در حالت پخش است. این برنامه ما عینی حال در تلویزیونی ماهواره‌ای پیام تیوی در حال پخش است. این برنامه ما در شبکه یوتیوب و هم در شبکه اجتماعی فیسبوک در حال پخش آنلاین است. کسانی که ما را از فیسبوک تماشا میکنید خواهش میکنم فعال باشید. کسانی که ما را از یوتیوب تماشا میکنید خواهش میکنم فعال باشید و کسانی که از تلویزیون ماهواره پیام تیوی و هم رادیوی پیام ما را تماشا کرده ایستادید میتونید شما توسط رقمی که حالا زیر نوار رفته ایستاده است توسط آن به ما زنگ بزنید. توسط رقم واتساپ و توسط رقم ایما میتوانید زنگ بزنید و کسانی که از یوتیوب و فیسبوک تماشا کرده ایستادید میتوانید لینکی که در پایان نوار گذاشته شده است میتوانید با انگشت زدن به آن وارد استودیو شوید و ما با کمال میل به شما سخن میدهیم و شما فکر و اندیشه های خود را میگویید. حالا چند نفر اینجا به برنامه فکر میکنم وارد شدگی هستند. یک نفر با نام جلال الدین و بگذار نوبت از جلال الدین باشد. اگر همینجا حاضر باشند بفرمایند. جلال الدین الو الو هستید جلال الدین؟ صدایتون میبیاید گپ زدن گرید. صدای خشخش جنبشتون میبیاید. نیستند به فکرم. تا که نفران خواهشمند وارد میشوند ما برنامه را ادامه میدهیم. حالا ببینید تماشابینان عزیز وضعیت چنین است که حتی کارشناسان مسائل آسیای مرکزی و
افغانستان بر این اندیشه‌رانی میکنند که کامبول رسمی یعنی امروزه حکومت افغانستان نمیتواند حاکمیت را نگاه دارد. ببینید گنرال لیتنانت مستعفی رهبر مرکزی تجربوی سیاسی حربی تحقیق فاکولته سیاست جهانی دانشگاه دولتی مسکو یوگنی بوژینسکی میگوید که در ماه‌های نزدیک طالبان پایتخت افغانستان را زیر تصرف خود میگیرد. این نفر بوژینسکی توسط رادیوی گوارید مسکو احتمالیت شکست حکومت در سطح پست تیاری قشون‌های حربیش را گفته است. یعنی به این نظر است که نسبت پیشتر قشون‌های حربی دولتی افغانستان نهایت ضعیف است. این میگوید که این کارشناس میگوید که در وقتی که اتحاد شوروی وارد افغانستان شده بود نهایت ارتش افغانستان به قوت بود، پر قوت بود و در برابر ارتش اتحاد شوروی به پا ایستاده بود و افغانستان را حفظ کرده بود و اتحاد شوروی را مجبور کرده بود که از خاک افغانستان بیرون شود. و حالا باشد این طول این 20 سال طبق نظر دیگر کارشناسان طول این 20 سال بیشتر امید حکومت افغانستان به ارتش خارجی ها بود، به ارتش کشورهای عضو ناتو بود و امروز که نظامیان ناتو از افغانستان بیرون میشوند طبق وعده رئیس جمهوری آمریکا جو بایدن تا 11 سپتامبر تمام ارتش خارجی به جز یک مقدار معینی کم از افغانستان خارج می شود و حالا در حال خارج شدن است. ببینید در حالی که ارتش خارجی بیرون می شود به یک بارگی تمام جغرافیای افغانستان به دست طالبان گذاشته ایستاده است. یعنی ارمی خود افغانستان هیچ قدرتی در برابر طالبان نداشته است. عادی ساده بدون یک مقاومت سختی همه ولسوالی ها، ناحیه ها، شهرهای افغانستان را از خود کرده ایستاده است. حالا نفرانی وارد شدن بفرمایید. سلیم میکروفونتون رو فعال کنید، بفرمایید. حالا همین یک نفر چرا بلاک موندید نجات کیمچی گفته نویستگی هستند، همین نفر به واتساپ من هم نوشتند که مرا در یوتیوب بلاک کردگی هستید. مسئولین تکنیکی خواهش میکنم همین نفر رو ببینید، اگر بلاک باشن آزادشان کنید که ببینیم کی هستند. بفرمایید. همین اسرائیل گپ میزنید. اسرائیل سلام علیکم. و علیکم السلام و رحمت الله و برکاته. اکای شوکت میدونم خوب هستید. تشکر به شما. بفرمایید برادر عزیز. ما نشد طالبای جیبوتانی نیستیم چون که همه شما در اینجا گفتید بحث کردید ما شنیدیم. همین نشد کرونا ویروس میخواستم بگم که بفرمایید. کرونا ویروس در تاجیکستان به نهایت بیشتر شدگی باور کنید کدام میره که میفهم کسال شدگی یک روز دو روز در بانیسا مگذرد. حالا که 4-5 کس شد که با کسال دچار میشن روز یک خشیدگمون هم در بانیسا است به نهایت احوالش وضعبین است. ولی هم رادیو آزادی هم شبکه‌های حکومت واقعی نمیگن که در حقیقت ویروس آمادگی، تنها میگن که چند نفر کسل شدگی، یک از دو کس گذشته است. معلومات رو دقیق نمیگن، با مردم خوب نمیفهمن. بله وضعیت به نهایت بد است. حالا و ما از استرافشان خبر آمد، از شعبه معارف شهر استرافشان خبر آمد که هر روز به شعبه معارف شهر خبر می آمده است 1-2-3 آموزگار به سبب کرونا ویروس درگذشت. آموزگار به سبب کرونا ویروس درگذشت.
حتی همین رهبریت شعبه معارف شهر سرافشان نمیدونست است که به کدام از اینها به تجربه وقت جدا کرده برود. حالا وضعیت در همین حالت قرار دارد. یک معلم خبر داد. ببینید آموزگار برای رحمان داریم. برای رحمان رقص باشد، سرود باشد، برای اون ملت دولت یگام فرقیت، یگام گره ارزش ندارد. بله درست میگید برادر عزیز. برای همه از برادرها، از اپا و خواهرها خواهش میکنیم که با خش تبار با پدر و مادرها زنگ زده بفهمانید که وضعیت به حد بد است، احتیاط باشند. باقی در پناه خدا باشه. خدا نگهبانتون. تشکر زیاد به شما برادر اسرائیل. سلامت باشید. واقعا این مسئله هم بدتر از جنگ است، بدتر از وضعیت جنگی است این مسئله هم. حالا یک نفر از واتساپ زنگ زده ایستاده بودند، هستند در علاقه هستند. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله و برکاته. خیلی خوبه که شما الحمدلله. امیدوارم خودتون هم خوب باشید. بفرمایید برادر عزیز. وابسته به موضوع یگان چی گفتنی هستید؟ من در موضوع هم کرونا ویروس هم وای گفتنی هستم که موضوع سرحد مثل افغانستان و طالبان تاجیکستان چی وای دارد. بفرمایید برادر عزیز بفرمایید. که شوخت دوم بکنیم خداوند افغانستان هم از صلح تنجی شود. یکمو تا افغانستان مثل تاجیکستان یا خیلی که سید عبدالله نوری قطعی امام علی رحمان صلح کرد، صلح در خیانت کرد. ما میترسن صلح کردن. تاجیکستان ما را درس دیدگی واسه صلح که نمیگن هم ما را ولس میگیرن، محکم کردن میگیرن. هم همین پشتی وظیفه پرستی هم اشتاقت میوختی، هم مشابه منصب پرستن اختی. واقعا بله 20 سال نیروی امریکا را در آوردن مثال حق چونه کشید یارانه یک کشاف یک جهت هم میگی طالبان حق یک جهت میگی مردم افغانستان یا کوشش به فکر من کوشش کنن مثال هم دیگر فهم کنن مثال صلح کنن خوبه. اینه که با بوی دیگر نیروهای خارجی و وای نشدن در کار نیست. بله تو 9 کیلومتری شهر دوشنبه مجاهدین اتحاد نیروهای اپوزیسیونی تاجیک آمادگی بودند تا ترسی دوشنبه قریب پایتخت گرفتگی بودند و نیروهای خارجی چون خارجی قطعی مردم کشتن اونجا هم خیلی کشاف. بله بله واقعا درست است. میترسن برای صلح کردن میترسن، برای صلح کردن میترسن چون که وقتی در صلح خیانت میشه برای خیلی که در تاجیکستان شد. یعنی تاجیکستان برای همه عبرت درس برای دیگه دولتایی که مقابل دارن. تشکر زیاد برادر عزیز. تشکر به شما. خیلی در مورد خداوند نگهدارتون باشه. دعا کنیم همه کس خداوند چین تمام مسلمان متحد کند جنگ و اختلاف بین مردم بردارن. یک چیز دیگر گفتن بدید. من در مورد کرونا ویروس گفتن بدم. این کرونا ویروس خیلی میدونیم که رسیدم زیاد در تاجیکستان هم به نهایت زیاد شده هر روز مرده. خیلی که این درد الهی که کسی که نصیب روزش بوچیده باشه میخفته. بله. حالا ببینید تماشاگران عزیز، همینجا ما معلومات داریم که از ناحیه پنجکند به ما معلومات اومده رسیده است که در مردم ناحیه پنجکند از فرودگاه سمرقند برای سفر کردن به روسیه استفاده میکردند. مردم پنجکند در گذرگاه سرحدی سرازم جرتپه، این طرفی تاجیکستان سرازم، اون طرفی ولایت سمرقند جرتپه، وقتی که از اینجا گذشتنی میشوند مردم بلیط در دست دارند به روسیه سفر کرده شدند. سرحدبانان تاجیکستان آنها را بازداشت میکردند، میگفتند که اگر 1000 سامانی پول ندهی ما تو رو میگیریم به جنگ افغانستان میفرستونیم، به مرز میفرستونیم. و حالا همین خیلی بیزنس در من بسیار وقت شاید شدگی گذرگاه ها به میان آمده است. همین خیلی پول جمع کرده شده بودند.
تهدید میکردن که یا پول رو میدهی یا بلیت، هم بلیتت میسوزد به طرف سمرقند نمیگذاری و هم چی میشود ما تو رو به مرز به افغانستان به جنگ گسیل میکنی. ببینید مردم بیچاره امامعلی رحمان گفت اعلام کرد که 20,000 باید جمع کرده شود. باور کنند حاضر همینجا ما معلومات رو میگیریم از همینجا همین چیزی که برای سفر گرفته ای میایستد با خودت برای جنگ میروی. حالا در همین حالت یعنی از همین حالت وخیم حکومت تاجیکستان مرزبانان تاجیکستان استفاده کرده ایستادند. مردم برای چی فرودگاه سمرقند را انتخاب کرده است؟ برای آن که بلیت هایش از بلیت های دوشنبه مسکو یا که پروازهایی که از دوشنبه یا خوجند بشود به مراتب ارزان تر است. برای همین مردم اونجا رفتنی است. بعد شما آنها را در سرحد بازداشت میکنید، از جنگ مرزی، از تهدید جنگ مرزی میترسونید و پول آنها را روبروش میکنید. ببینید حالا در چه حالت قرار داریم؟ همه طرفه در اینجا واهمه پراکنی ها صورت گرفته ایستاده است. آن سوی مرز افغانستان را من نشان دادمتون. حالا در بین برنامه نیست برای آنهایی که نفت در آمدگی هستند باز نشان میدیم. در آن سوی مرز مردم پروای جنگ ندارد، آرامی همه جا، یگان صدای تیری توپ و تفنگ نمی بیاید. در اینجا واهمه کرده ایستادند، در سرحد مردم رو پولش رو زده کشیده گرفته ایستادند که اگر پول میدی پول ندهی ما تو را به چی میبریم؟ به مرز به آماده باشی جنگی میبریم. حالا به ما خبر هم رسیده است که به خانه های مردم در آمده و امکمت ها و اینی کمیسریات در آمده از خانه مردم پول طلب کرده ایستادن، یا به جنگ آماده میشوی یا اینکه پول میدیم و نام تو رو نمیگیریم. یکون خیلی مثلا پول میدهی ما جویش رو میگیم رفته از دکتر یک تا سپراوکه میبری تو خلاص. همین خیلی گپا سر زده ایستاده است. حالا ببینید وضعیت چقدر وزمین است. تشکر به شما نفری که از واتساپ زنگ زدید. حالا برادر مهاجر بفرمایید. سلام علیکم. و علیکم السلام. علیکم مردم تاجیکستانی. من گفتنی هم که این رحمانوفی نجس نفس های آخرینش برای همین قدر سوم جمع کرده. افغانستان پاکستان رفت برای چی رفت؟ برای که سوید من از دتوی به یکم من گفته بودم که برآمده گفتم که مردم تاجیک همینجا هم گفتم، بعد گفتم یکم ماه دو ماه پیش از دتوی هم برآمدم گفتم که مردم تاجیک سوید نمیشوه. مثال در شهرها میدادن، مثال دادن، کمتون دادن. این سال امید نکنین برادرو، بخیزین آزادی به عزت امان. همین یک پیشنهاد کنین که با مردم تاجیک چه خیلی مبارزه در درون تاجیکستان سر کنیم، چه خیلی بخیزیم آزادی عزت امان تاجیکستان. این امیره به منبر چی کنین گپ زنین که مردم تاجیک بخیزن. این نفس های آخرین این رحمانوف و حکومتش برای همین قدر اینا سوم کار کرده استن. سوم باید بسیارتر سوم کار کنن بعد بگریزن برون. نخود در همین حالت مردمی که در یک حالت وزنین قرار دارند، از روسیه پول نرفته ایستاده است، در اینجا مهاجران در حالت کرانتین قرار دارند. یک نفرش حالا ببینید چندین خبرها اومده رسیده شده است. یک نفرش رفته است گفته است برادر به من فرق ندارد، به من فرمان شدگی ماشینت رو میفروشی، خونه‌ات رو میفروشی، یا به مرز به خدمت میروی یا اینکه پول رو میدی. برادر شوکت شما درباره ماشین گپ زده ایستادید، درباره خونه گپ زده ایستادید. این چند پول دادن؟ گفت $1000 میتی. روحی سومکار کنی اینو سومکار کرده. همین خیلی چی میکنن؟ اگرجات میکنن که میترسونن خلق برای که ترسو شدگی. خلق میترسونن که همین
сум битадар сум кор кардитан ё барои ки нафасҳои охиронашон барои ҳамиқа бояд бисёртан сум кор кунанд барои ҳамиқа ин ҳукумати раҳмонов ҳамин айн диги зулм болои зулм то ҳамин тоҷики ҳамин миллати тоҷик ҳамин замин рӯи замин нешуданаш зулм меравад ман ҳамин гуфтум шунавед мардуми тоҷик бояд шумо оппозитсияҳо чӣ кунем пешниҳоди чӣ кунем дар бораи чӣ хел ба тоҷикистон бояд мардум чӣ хел бихезад чӣ иззат амон кута озодӣ ба иззат амон кута чӣ хел чӣ кунем пешравӣ чӣ кунем чӣ гӯям пешниҳод кунем ки чӣ бояд мо чӣ хел хезем дар даруни тоҷикистон мубориза барем. ташаккур ба шумо. ҳоло чороз саидова бифармоед. ташаккур бародар муҳоҷир. бале саломат бошед шавкат бародар. бошед бародар азиз. чороз саидова. Ассалому алайкум rahmatullohi va barakatuh. ва алайкум ассалом ва раҳматуллоҳ. овозатон камтар нохуб мебиёяд. хоҳар чороз шумо садоятонро хуб кунед. садоятон хуб нест. садоятонро хуб кунед. ҳоло мо икромро мешунавем. икром бифармоед. Borga kay Shavkat. ва алайкум ассалом. Бубинед бародаро ҳами апай чарос Саидова нигоҳ кунед ки чихе ба чеҳраи ошкор мебура як занай шумо представ кунед ки чихе дух дора занак мебура ошкор гап мезана мардо даже як хед ҳами қадар таво гӯҳешидаге ки ая лаг мондан метарсем ба худо натарсед охир аз як лайк мондан метарсен даже лайка намемонед тем боли шумо чеҳраи ошкор бурер мисли апа гап занед апа шумо дар куҷоед дар куҷо қарор доред дар Русия 800 хоҳиш мекунам Краснодарский край бине бародаро бине ки зан аст зан духи зана диден охи даже яхе хтона дар киндаи синатон ба муш мезане хтона мард мегире я лайк мондан метарсе тем боли шумо буред даҷа чеҳраи ошкор гап зане мо ҳам метонистем чеҳраи ошкор гап задан мо иншоаллоҳ ки дар рӯзи инқилоб мо дар сафи пеш мехоҳем қарор дошта бошем на дар дуруни сизо дар дуруни тирма зинда бошед бародар мо ӯ рӯзро интизорем ба ҳамин барои толибо ки ай тамоми хонаҳо гуфтиянд ки 20,000 солдат мо бояд ба сарҳади Афғонистон бифиристем ӯ аслан барои амнияти худшон аю барои миллат боша агар будра яла миллата боша агар ягон вукуниш ино нишон намедиҳад ино танҳо барои амнияти худашон аст мардуми бегуноҳро мебаранд ауҷа бачаҳоро бурда дар граница мемонанд хушон хов пуло дар таги болишт ҳоло бубинед инҷо рӯйхат карда истодаанд боз пули мардумро гирифта истодаанд бубинед дар ҳамин масъалаи қирғизистон якчанд ҳазор мардумро барои мубориза дар марз бо қирғизистон рӯйхат кардагӣ буданд ҳоло аз ҳамин нафароне ки дар рӯйхати инҳо афтодаанд ба мо маълумотҳое омадааст ин мардумро ҳам ё пул канда истодаанд ё ин ки пушти панҷараи зиндон карда истодаанд чандин нафаронашон ки гуфтанд мо ҳастем аз марзи тоҷикистон бо қирғизистон дифоъ мекунем моро ба рӯйхат гиред моро ё ба силоҳ таъмин кунед мо меравем дар марз ватанро ҳифз мекунем вақте ки онҳо ба рӯйхат гирифтанд онҳое ки ба рӯйхат афтоданд имрӯз якта чинда истоданд ё пушти панҷараи зиндон карда истоданд ё ин ки ликвидиро карда истоданд бохабар шуда баромада гирифта ҳукумат дар ҳақиқат номард аст бубинед шароит чӣ қадар вазнин аст ҳоло имрӯз ҳам ҷониби қирғизистон ба тоҷикистон аз ноҳияи диваштет ҳуҷум кард имрӯз агар хабаратон бошад аз ноҳияи диваштиш ба сӯи тоҷикистон 2 нафар гузашта чандин аспи мардуми ноҳияи ғончӣ собиқ ғончӣ ҳозира диваштишро гирифта рафтанӣ буданд ки марзбонони тоҷикистон намонданд ҳоло рафта истодааст имрӯз қамчибек тошиев
رئیس کمیته دولتی امنیت ملی قرقیزستان امروز نشست خبری داشت، نشست مطبوعاتی داشت. در نشست است گفت که صادر جبارов تاجیکستان رفت 6-7 ساعت با رئیس جمهوری تاجیکستان گپ زد، یگان گپ حل نشد. یگان گپ حل نشد. حالا وضعیت مرز با قرقیزستان هم نهایت بد شده است. حالا شاید دفعه گذشته هم قرقیزها فکر میکردن که تمام قوه را ما با افغانستان صرف کرده ایستادیم برای حفظ مرز بین افغانستان و تاجیکستان و اینجا خالی است و برای همین آنها بیشتر دلیرانه هجوم کرده بودند و جزایشون را گرفتند. و حالا باشد هم اینا از اینکه رئیس جمهور گفت 20,000 را به مرز برید، از این استفاده کرده بیملال گذشته از پای مردم را گرفته بردنی شدند و قمچیبک هم به گپ در آمد در قرقیزستان. برای همین حالا وضعیت اینقدر وزنین است، اینقدر نگران کننده است، برای آن که مردم را متحد کند این حکومت در همین وضعیت وزنین حالت نظامی مردم را متحد کند، مردم را گردش جمع کند، به خودش باور کناند، مردم را خانه خراب کرده ایستاده است. من وضعیت مردم را خانه خراب کرده ایستاده است. حالا چورا سعید و شما صدایتان خوب شد؟ یک بار دیگر ببینیم خواهد. اکا جان حاضر سرازم گفته است حرف زدید. سرازم تا جارتپه منوین تماج نشش هست که ازبکستان 2 کیلومتر از سرازم منوین تماج نه ازبکستان جارتپه بسیار راه نیست، نیم ساعت راه. سرازم امیقت چی میگد خلق پروست دهقانی کتی کار میکنه، طولک دهقانی آب هسته زرفشندار پیششان میگذرد، خلقش بای نیست، قنبغله. حتی که منوین ابلا و میبیاید که درونا امین کلینه و امین ناو خانشان میداراید درون صندوق میکود، درون صندوقشان تو میکود که روز نکرد نمیگفته. همیقه به انصاف حرامزاده شده که آدمای حکومت وفشی نه چاسکوایش نه دیگراشان وفشی همیقه چی میگد خداشان کریشسن زدگی های خورده اشته. برای چی؟ برای چی که اینا اشکمه سیرای چی میگد همین امامال پرزیدنت باور میکنن، نه خلق باور نمیکنن. طول که خون خلق خورده استه. بیچاره ها روز دراز درون شاله با درون دیگه جا با رفته کار میکنه، درون آب با تا میانشان خوب شده اکن یافتگیشن اینا با بیتیه. نه اینا انصاف ندارن، اینا وجدان ندارن. پنجکن خودش یگان چی نیسته. طول که دهقانی های همه چی قیمت های چیزشن بخورن. من نمیدونم. بله همین آدم به وجدان به ایمان شده است که امروز پگه همین امامال میمورد وجود دیر شده، وجود نزدیک آمده که پیر شد. برای چی؟ برای چی که وجود 80 به در آمد، وجود موندگیش وجود کمتر رای. همین دور قبرش به همین قضا به میخورد که موندگیش در کجا میگرزد. حالی گرفتن وجود بیاین بپرن پیشونه مرا. من نمیترسم، وجود من ترسیده شدگی من کدگی کارشان حکومت تاجیکستان کارا شد. اپشته همین بیبی من وای دادم وجود من وجود دستاتش نهی. من نمیترسم موندگیشه. پدرم مادرم در پانش خدایای من خداشان حمایت کنه، خداشان احتیاط کنه. من کردار ندارم. برای چی که پسکای من آق بکنه، برای چی که راه حقیقت من کته رفتوسیان. من دیگه گپ ندارم. می بخشید اگر پروسته من همین قد عصبان ویران شده بود اینا آمیناشان دید است. طالبان نترسد، حکومت بترسد. حق یگان کپیک نتیاد، یگان کپیک پسکای بکشد، یک تشه میکشد، دو تشه میکشد، همه رو کشته نمیتوند. حق پسکای بخیزند، وجود انقلاب بکند، همین انقلاب میشود. انقلاب کی میشود؟ همین پاید میشود انقلاب، دیگه پاید نمیشود انقلاب.
انقلابات خلق اجده داره همه انقلاب میشود اسکای نتیان کپیکه پول ندارن یگان چی ندارن خوردنی ندارن در کجا روان بله میبخشتم در پناه خدا باشم خداوند نگهبان شود گفتنی گپا من همین بوده که جان سلامت باشید خواهر عزیز تشکر زیاد برادر سلیم بفرمایید سلام علیکم برادر شفقت سلام علیکم مردم توجیکستان ما از ناحیه‌های نزد سرحد افغانستان توجیکستان هستیم و آرام است سالهای پیش آواز تیر شنیده میشد حاضر بعض آرام است یگان گپ خبری نیست اما تیجی آواز تیرها میبیاید نمیبیاید نه آواز تیر هیچ چیز نمیبیاد ما هم چند روز زنگ زدیم میگه که آواز تیر یگان چیز نیست طرف سرحد طرف افغانستان به شما نمایان است مردم گشت و گذارش دیده می شود بله دیده می شود وضع آرام است هر وقت شبانگاه آواز تیر به گوش می رسید خود یگان آواز تیر یگان چیز به گوش نمی رسد بله یک سال دو سال پیش حاضر تنجه خیلی شد وضعیت تنجه اکنون نمیدونیم در اونجا چی گپ است وضعیت آرومه یگان گپ خبر نیست و وضعیت کرونا ویروس بسیار مرکب است حتی آدمای کسلی هستن اونها رو با تابوتخانه ها قبول نمیکنن بسیار وضعیت مرکب است شما از کدام ناحیه گپ زده استادید نه من در مهاجرتم هر روز در ناحیه فرخور از ناحیه فرخور علیو فرخور بله یا تگیری کرونا ویروس بسیار وضع گیریم کرونا ویروس مردم شده است پروستو تابوتخانه قبول کردن نمیتونن فهمو تشکر یگان گفتنی دیگر دارید نه رحمت دیگری چی گفتنی نیست سلامت باشید نفر با نام تاجیک بفرمایید تاجیک السلام علیکم آقای شوقت جان. علیکم السلام و رحمت الله و برکاته. البته که ما در مهاجرتیم با همه گفته‌های برادران راضییم که وضعیت تاجیکستان خوب ما درک میکنیم. برای همین خواستم یک پیشنهاد اگر اجازه بفرمایید یک پیشنهاد برای برای برادرانی که در مهاجرت هستند. همه ما امروز با ما معلوم است که همه طلبکار انقلابند. البته انقلاب فقط خلق مردم میکنند. برای همین برادرایی که در مهاجرت هستند باید از امروز سر کرده یا که از فردا سر کرده کسی که شرایطش خوبتر است با وطن حرکت کنیم برای که روز به روز چخیلی که میبینیم وضعیت تاجیکستان رو با خوبی نه و با بدی آورده است. اگر ما از اینجا از این برای گپ زنیم این کار خوب است لیکن اگر که با وطن برگردیم کوشش کنیم انشالله که دست ما را میگن انشالله که دست تاجیک باز بالا میشود و برای همین از همه برادرها خواهش داریم که باید حرکت که این طرف وطن برای انقلاب کوشش بورزیم. سلامت باشید کشور خشم. تشکر به شما برادر عزیز. حالا مخصومی عبدالستار بفرمایید. سلام علیکم آقای شوقت. و علیکم السلام و رحمت الله و برکاته. اولا سلام خود رو به همه بینندگان میرسونم. بعدا صفا با رحمان فی کلغه است. مردم دا که جان ما حیران میشم دا چی با خپن همه قچیز همه بینن همه قزل همه بینن با خپن ما همیشه دا حیران میشم بخدو دیگه چی بونده که مقصد دیگه نخیزی و دیگه همیش بونده که خوناتون بدروین مقصد همیش بونده که تمام هم خیلی نمیدون دیگه که چی بگوی بخدو همون اتوری گفتی همون حالا ببینید که محمد اقبال کی دمارا مرکدگی عسکری که حالا به مرز افغانستان بردنی هستند میبایست در وقتش به مرز قرقیزستان می آوردن 20,000 را. بله بعد از زیادش
نمیبرامد. همین خامچیبک در خواب شبش نام تاجیکستان اگر گرفته شود خوابش میپرید دیگه، خوابش نمیبرد. بدن جسم جانش لرزه میدار اومد. 20,000 نه 2,000 رو میآوردن بس بود، جنگ نکندن بس بود. بله مردمی همونجا در همون شریف همونجا زندگی میکرده که گفته ایستاده، من دیده ایستادم آرام است اون طرفی مرز. و خودی طالبان گفته ایستادند ما به کشورهای هممرز با افغانستان هجوم نمیکنیم، جغرافی ما فقط داخل افغانستان است و ما سر کار ما با همین خود افغانستان است. بله. اما اینها به اونجا 20,000 نفر را بردنی هستند و از این 20,000 نفر با پول کندنی برای 20,000 نفر رو بردن، اینها در 500,000 نفر رو میکوبند. بله برادر. در 500,000 نفر رو میکوبند برای 20,000 نفر رو بردن و کیسه برای 20,000 نفر کیسه 580,000 نفر رو خالی میکنند. بله. بسیار باعث تاسف است. حالا یک نفر از واتساپ زنگ زده ایستادند، بفرمایید. سلام علیکم برادر شوکت. و علیکم السلام و رحمت الله و برکاته. سلامت باشید با برنامه‌تون. زنده باشید برادر عزیز، بفرمایید. من برادر یک دو گفتنی دارم با شما، با تمام مردم تاجیک. موضوع خوب پیشنهاد میکنید برای ما. رحمت یکم شما با تشکر به شما. تشکر به شما که صبر کرده ما رو گوش میکنید. مردم تاجیکستان یکی من از همین شخصان مثال، این هم تشویش، این هم وزبینی همین خلق ما گریهش در یک جاست. در کجا؟ در یک جاست. همین حکومتدارای حاضره، موشای حاضره، شغالای حاضره، این گپای من در هوای تاثیر دارن. اصلا نگاه کنید، اگر شما اینقدر برای حکومتدارا گفتیم اینقدر وطن دوستید، اینقدر ملت دوستید، زمین رو نفروشید بود. بله. ملت رو نکشید بود. عزت مهاجران رو نبرید بود. و عزت امان نبود و عزت تاجیکان بود. حرمت عزت تاجیکان بود. من در همین بابت با شما شوکت گفتنی هم که همین برنامه‌ای که درباره عزت یک دو بار با شما هم صحبت شده بودم، التماس کرده بودم که درباره همین عزت امان برنامه ریزی کنیتون با محمد اقبال و با محیطین و با وایو. من نمیتونم پیوست شده، نمیدونم تشکیلش در چیست. هوایو رو هم برسونید که همین یگانه رو همین عزت رو ما بریم، بعد ما میتونیم که گوییم که بعد یک کار کنیم. تشکر به شما برادر عزیز. مسئله اکی عزت امان به اطلاع شما میرسونم که هر روز موضوعهای داغ برآمده ایستاده است که ما مجبوریم که با اون موضوع داغ داخل کنیم و در اون باره گپ زنیم. اما مسئله عزت امان هیچ وقت از یاد ما فراموش نشده است. ما این را هرچند توسط رسانه نباشد، توسط برنامه هم نباشد، هم پیگیری کرده ایستاده این برادر عزیز و برای همین هم حالا من در این باره هیچی گفته نمیتوانم، لیکن حتما مسئله عزت امان پیگیری شده ایستاده است و ما بسیار جستجو میکنیم چی باید کرد، چی باید شود و در چه حالت باشد. این مسئله رو ما بسیار پیگیری میکنیم برادر عزیز. تشکر به شما. یک نفر ما میخوایم همین خیر شود، ولی میخوایم که بسیارتر نقشه بندید که چی کار کنیم که پیشتر کنیم، همین کارا تیزتر گیریم. نقشه بندید شما برای اینکه متخصصید. تشکر زیاد. زنده باشید. حالا یک نفر دجال ها بسیار شدن، گفتگی چی گفتگی است؟ سلام علیکم و رحمت الله و برکاته. یک اون نام درست نمیمونه. خیلی دجال ها بسیار شدن و خیاکجان وست تاجیکستان.
دجال گفتید من بسیار ترسیدم زمان آخر شده است قیامت قایم شده است گفت آخه قیامت شدگی است و حتما در تاجیکستان قیامت رفته است جان. ما همی با سگ پیر میگم یک سخن کنم با همی آخه دجال بوگین بس که ظلم بس که اوقی پدر همو 20,000 سالده جمع کرده است هم 20,000 نمیشه بری پیش تخمینه و آزاده در خطوپک نشونه بزنن ساکوشونه و که پدر بس که خیلی لعنتی بلد خلق بدو دووردی توار بلد سوکا بلد دستوی ترکس استغفر الله بلد استغفر الله برادر اینجا یا کجان پیریج برادر عزیز خواهش میکنم میکروفونشون رو گرون کنید دیگه انشالله تخورت نمیکنم بدون حقارت برادر عزیز آکجان شرمنده ایم در روی دنیا ای روی گدو شرمنده ایم توجیک بکرترین بلد انسانی روی دنیا شده میفهمی شما برادر به تحقیر خواهش میکنم سبونی تو شده که جون بخشیش همین دجال هم میگیم که دف شوه والله بخوبی بنغزی دف شوه که والله بالله قسم ایکو دندونوی خلق کنم خیلی تیز کدگی موندگی های انشاءالله روز همه شوه که پدنالا در پیش همون سومونی ایکو هیکلی سومونی ای پوچوش دور میکسیم انشاءالله سرش پایون. خب تشکر برادر عزیز. یک نفر از واسه دکونش بزنید. الو سلام علیکم. و علیکم السلام و رحمت الله و برکاته. سوز خوبی اکای شقا جان؟ الحمدلله. چطوری که میبینید خوب و ساز هستیم. ما در پخش مستقیمی؟ بله همین خیلی پخش مستقیم قرار دارید و شما رو حالا زیاده 1000 نفر شنیده شدند. خب سخنان من بر کل مردم مهاجر و کل مردم تاجیکستان همیه که اگر همی رفتن گیره ما یگان کار کردن نمیتونیم. اگر همی روزم دیره که ما باید انقلاب اثر کنیم. روزش در کار نیست. هر کسی که میخواه انقلاب کنه این است. از وطن بخیزه این است. سر کنه ما مهاجران خواهیم رفت. انشالله این وقت هم میرسد. انشالله همین سخن من اگر که انقلاب کنایی که در دروخ داخلی وطنن اگر اونها خستن مهاجران که رفتن انقلاب خیلی خوب میشود. نه ما جنگ نمیخوایم، تیرکشی نمیکنیم، آدم کشی نمیکنیم. ما میخوایم که سگ رحمانوف باید ترک وظیفه کنه. بله. باید استفاده برای او. بله. برای چی؟ برای ما مهاجرات در شهر مسافری که هستیم اگر با مطلب گپ زنیم این چیز است که ما بسیار وقت فکر میکنیم که ما در همین مهاجرت هستیم عذابی که سگ میکشیم او در خونش پروای ما نداره. اگر او که پروای ما که میداشت کمتر غرور ما را چی میگه میگه که ایزد امانه بودم با چند نمود دیگر رکلام بود MVD تاجیکستان و کمیته امنیت تاجیکستان اونها را شما در همون خلق به چیز به علم و دانش که نشان میتید باور کنید. نه این من مهاجر باور ندارم بر شما. بله. برای چی؟ برای که شما سگ‌های لعین که در سر قدرت ایستاده نه اجر دارید نه احترام دارید نه یگان چی دارید در همین موضوعات در شبکه‌ها میدارید تشنام میکنه. شما صفت ندارید. شما صفت انسان نیستید. شما خوک صفتید در سر وظیفه شدگید شما. بله. برای چی بگو اکا؟ برای که ما مهاجران خب استادیم که یک باره با سر ما همه چیز بار کرده. این ما همچون مهاجر میگم انقلاب ایدرون خیزه انشالله رحمان که پگه دیگه شده ما میفرویه. تشکر. انشالله این وقت باید از درون سرشب اکا. انقلاب باید از درون ما چند قدر برنامه ها را بسیار کنیم گوش کردن گیریم اکای شوقت جان یگام چی حل نمیشه. ما باید از درون حل میشود انشالله. این برنامه ها را شنیدن گیریم انشالله یک شخصی که از تمام خبرها با خبر میشوید از تمام تاکتیک های لازمی با خبر میشوید و انشالله وقتی که برای
برقرار کردن یک حکومت قانونی، یک حکومت قانون محور ما کوشش میکنیم. ما با آگاهی تمام سر کار میگیریم. این برای ما خیلی فایده داره. درست اکا شوکت جان، درست. نه که این برنامه های شما هم فایده کلان داره، نه که ما باید همین لحظه دیره که ما انقلاب سر کنیم. همین لحظه دیره برای ما مهاجرا کو، همین لحظه دیره. اما مهاجره که در وطن پدر و مادرش کو یک سخن کنه همون خش تبار دو تا سه تا برویا بسنده زیادی ای. همین 2000 آدم یک کنه تو تای برویا کو عالم او زمان انسان میگیره. همین کسی که انقلاب میکنه رایون خودش بخیزه انقلاب سر کنه. تشکر. میگه که ایزد امان نمیگن، ایزد امان نمیگن. اگه ایزد امان نکو یگان تاش باور نمیشه. اگر نمی رحمانو در 28 سال یا 29 سالش اگر حساب کرده برو اکا یگان کار در حق خلق کردگی نیست. فقط همی قیچی احناک داره میره و نام کیم کی دیگه میبره برنامه خودش گذاشته رفته است. این در کجا انسانگیری میشود؟ این در یگان حالت انسانگیری طوری میگیره. او لعنت کرده الله فرعونه که هسته، این فرعون در خودش تولد کرده است. اولی به نزدیکی هم در بالای همو چی میگه او چیزاش خودش خدای هم میتروشه. این لعنت کرده الله. همین رو دیره اکا که ما انقلاب سر تشکر زیاد برادر عزیز به شما. حالا ببینید یک وضعیت عجایب. وقتی که 53 نفر نظامیان حکومت امروزی افغانستان به ازبکستان گریختن، فرار کردن، ازبکستان در حال آنها را برگرداند. برای چی؟ اکا شوکت جان، یک لحظه نظامی هایی که شما میگید این تشکیلاتچی همش خودش رحمانوف است. چرز رحمانوف همه چی پول میگیره. چخیل که نظامی ها میدرامدن. حالا ببینید 53 نفر نظامیان افغانستان وقتی که به ازبکستان گذشتن، فرار کردن، در حال حکومت ازبکستان آنها را به عاقبتشان برگردان، گفت که ما به مسائل سیاسی شما، به مسائل های داخلی شما دخل نمی کنیم و آگاهی داد ازبکستان که همین کار اگر دوباره صورت گیرد ما از مناسبت های تندتر سر کار میگیریم. یعنی مناسبت ما رو با کسانی که مرزی ما را بدون ترتیب معین عبور کردن، یعنی غیر قانونی عبور کردن، ما با آنها تند سر کار میگیریم و دیگر حالا با ازبکستان نگذاشتن. حالا صبر کنید برادر عزیز، حالا صبر کنید، انشالله باز صحبت میکنید. حالا باشد با تاجیکستان گذشته سودان یک عجایباتش این است که بیشتر افسران میگذارند، یعنی نظامیان میگذارند، نه مردم عادی. حالا نظامیانی که به تاجیکستان پناه بردند، 3-4 برابر مردم عادی هستند. اصلش گرید نگاه کنید، اصلش گرید نظامیان با نظامیان در حالت زد و خورد قرار میگیرند و مردم عادی از این زد و خورد نظامیان میگریزند، فرار میکنند. در افغانستان مردم عادی ایستاده است، در جاش ایستاده است، مردم گفته ایستاده است، آرامی آنجا. نظامیان به تاجیکستان اومده ایستادند و این رو ببینید. ایران، جمهوری اسلامی ایران که در سر قدرت باورمندان به مذهبی شیعه هستند و طالبان که سنی مذهب هستند، حالا اینها طالبان را دعوت کرده به میز مداور مذاکره شنانیده ایستادند با حکومت افغانستان. ازبکستان نیست همین کار را کرده ایستاده است. تاجیکستان به تمامی عادی، یعنی سازمان پیمان امنیت دست جمعی وایمه دارد بیاین کمک کنین، ما به شما نمیتوانیم. تاجیکستان بدون سازمان امنیتی دست جمعی نمیتواند مرزا محافظت کند، بیاین به ما یاردم کنید، تانکتین، توپتین، تیرتین، توپنگ دین. در همین حالت قرار دارد. حالا که دیگر همسایه های افغانستان
даъват ба музокирот карда истоданд. Дар Узбекистон нест ҳамин тавр, дар Узбекистон нест толибонро Узбекистон даъват кард, ҳукумати Афғонистонро даъват кард, музокира гузаронд. ака Шавкатҷон, бахшиш да, ман бисёр сухан нағз намебинам. ин як ҳолати чие дар Тоҷикистони мо? Дар ҳолате ки Раҳмонов қудраташ ки кам мондааст, барои чизи худаш уно медироянд. ино ҳамаш як сафсатае ки чӣ хеле ки Қирғизистон кати ҷанг кард, мардуми оддиро кушт. инам ҳамун чизае да дивизияи 201 Россия гӯҳа мехӯрад дар граница истодаай. хуб, ташаккур ба шумо бародари азиз. ҳоло ман навбатро ба дигарон медиҳам. иншоалло хеле як муфассал суҳбат кардем. аз суҳбататон хеле шод шудам бародари азиз. ташаккур ба шумо ки бо мо будед. як сухан дигар дорам ака азиён, ман хомӯш мекунам телефона агар иҷозати шумо бошад. хуб, гап занед набошад. ман хоҳиш дорам ки ай ҳукумати Тоҷикистон ки иззат амона озод карда бар Россия бар бигардона. агар барки нагардон ба наздики иншааллоҳ инқилоб муҳоҷирот дар Тоҷикистон сар мекунам. барое ки ин сухани ман яке муҳоҷирум. агар ки ҳами ба наздикӣ ки сарки надод, иншааллоҳ ҳами ака иззатамон сар меша, дигар ҳама проблемаи худаш дар худаш сар меша ки дигар Раҳмонов ҷои гирифтанша намеовард. хуб, ташаккур ба шумо бародари азиз. иншааллоҳ ман ҳамира сухан аз яке муҳоҷирум манам ака. 16 соли дар назарам. ҳоло пешсаф дар лайкмонӣ гап занед. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. бародар Шавкати Муҳаммад ва бинандагони шабакаи шумо, хеле хурсандам ки алҳамдулиллоҳ ки ин рӯз фурсат шид мо ҳам гап занем. яке аз бародарони шумо дар муҳоҷират зиёда аз 3 сол шудааст, ҳамиҷаем алҳамдулиллоҳ пайгирӣ мекунем барномаҳои шуморо. хеле шодем алҳамдулиллоҳ, ай ҳақиқат огоҳ шудагем. худо ба шукр. иншоаллоҳ пешравӣ ҳаст иншоаллоҳ алҳамдулиллоҳ. ва хоҳиш менамам бародароне ки ҳами тамошо мекунанд, чанд ҳазор бинанда лайкоту камай лайкоро монед, то ки дигар бародарон огоҳ шаванд. бо ҳам хоҳарони гиромӣ ва тамошобиноне ки моро тамошо карда истодед, айни ҳол ё гӯш карда истодед, хоҳиш мекунам хоҳиши ҳамин бародарро иҷро кунем ва як бор ҳамин ҷо тугмаи лайкро пахш кунед. ҳамин ҷо баъд барномаро давом диҳем. хоҳиш мекунам то ки бародаро огоҳ шаванд. ҳама алҳамдулиллоҳ шодем. ва як хоҳиш дорам бародарои муҳоҷиро ки кам гап зананд, то ки ҳама бародаро бибуранд дар инҷа гап зананд, дар дидишон бигӯянд. худованд нигаҳбонту бошава. истеъфо Эмомалӣ. зинда бошед. худо нигаҳбон. худо нигаҳбон. ҳоло бародар муносиб шо гап занед, баъд аз шумо аз WhatsApp занг қабул мекунем. бифармоед бародар азиз. ассалому алайкум ака Шавкатҷон. раҳматуллоҳ баракатуҳ. худро ба ҳама мехлусони шумо мерасонам. имрӯза мавзӯи беҳтарин ака, се сухан дорем, ҳамира гап занем ки намешавад. дар бораи марзи ҷумҳурии Тоҷикистон ва марзи ҷумҳурии Афғонистон гуфтанем ки ин фоидаи дуҷонибаи ҳамин давлатҳои Тоҷикистон ва Афғонистон ки мобайни худ ё пешакӣ маслиҳат карда буданд ки ҳамин рӯз бояд мешид. барое ки ин қадар суме ки аз ин Аврупо ва аз Амрико роӣ карда мешавад ба Тоҷикистон ва ба Афғонистон, ин пулҳоро гиҷо мекунад. бибиненда бародар, ҳамин толибон мардуми оддиро намекушанд, сарбозонро накуштаистанд. ки ман як сайте медонам дар ҳамин ютубам, дар фейсбукам ҳастай, ҳамза халапвак. бидроян бибинанд, ҳама ҳақиқата. ин ҳамин сайти ҳамин толибон худшонай, на ягон каса мекушанд. ҳамин суме ки ин ҳукуматиҳо гирифтагиам мехоҳанд ки ба ҳама мардум тақсим карда шавад. мехоҳанд як давлати демократик кушоянд ва ёрон ба номи исломиё, не ки демократ бошанд. ин ҳукумати Афғонистон аз ҳукумати мо да бадтар аст. ҳамин чӣ хеле ки ҳукумати мо аст, ин ҳукумати Афғонистон ҳамин дигар ҳамин ҳукумати Афғонистон аст. ягон фарқияте надорад. ин Эмомалӣ Раҳмон қадди ин толибон додгирифт дорад. ягон кас фикр накунад ки толибон медроянд, толибон моро мекушанд. толиб одамкуш нест, ягон касам намекушад, ба ягон касам кор надорад.
طالب حقی خودش طلب میکنه که از این پولی که از اروپا روان کرده میشه و کجا میشه اون پولا خیلی براک بدونین اکا همین سایتی که من گفتم ببینه یک رئیس ناحیه همین افغانستان با سمایلات میگریزه چه اسپید میکنه با سمایلات گرفتنشونه مردم موندگی های شما ببینید این روز من نمیدونم این روز هم در سر این دولت ما میآید که مردم یک روزه که میخیزن یا فقط همین اسپید میکنن که در سمایلات بشینن نه که ما ایران نمیمونیم. تاجیکستان خودمان نفرانی که در خارج پول جمع آوری کرده‌اند همون منصبداران افغانستان وکیلان پارلمان افغانستان و نفرانی که بجای پشتیبانی از مردم بجای پشتیبانی از ملت آنها پول جمع کردند و امروز نیاز به پشتیبانی تنها خودشان را دارند و میخواهند به همون پولهای جمع کردهشان در خارج رفته برسند. با اکای شفقت جان پیشگفتون میگیرم که همه یک برادر افغان پرسیدم گفتم برادر خودت که در چی بدی امنیت همین افغانستان بدی چه خیل بود گو برادر وقتی که در امنیت افغانستان هستی خود در همه دکومنت جمع میکنی برای که اومدن به اروپا دکومنت دویم سوم دکومنت جمع میکنی برای میدونه که یک روز نه یک روز این ملت بیدار میشود اینا بیدار شوی ایمی طرف طالبا بود او طالبا یگان کس نمیکشن همین مرد خودش میگه من کارکنی امنیتم طالبان یگان کس کاردار نیست حاکم ممکن دروغ بگه نه که همین مرد که عوام به من که طالبا یگان کس کاردار نیستن. حالا همینجا برادر مناسب شاه یک بار دیگر از کارمندان تکنیکی من خواهش میکنم که همون نواری گزارش رادیوی آزادی را بمانند اینجا مردم بیشتر شده است یک بار با هم ببینیم باز برنامه را ادامه میدهیم که مردم در این گزارش رادیوی آزادی مردم نزد مرزی تاجیکستان میگویند ما آن طرفی در ریا را میبینیم در طرف افغانستان مردم نهایت آرامانه زندگی میکنند و کار خودشان آواره اند دهقانی میکنند کشت میکنند میبردارند و گویا که در اون طرف مرز در طرف افغانستان یگان جنگ نیست جدال نیست هیچ یگان خرخشه نیست. بیاید با هم ببینیم باز برنامه رو مرز تاجیکستان افغانستان را جدا میکند. صدها نظامی افغانستانی از ترس طالبان آن را عبور کردند و در این ساحل یعنی حدود تاجیکستان پناه جستند. آن سوی مرز زیر نظارت طالبان افتاده است. از این سو وضع آرام به نظر می رسد. هرچند خبر جنگ و کشتار در رسانه ها زیاد نشر می شود. افسران فراری افغان را در تاجیکستان به روزنامه‌نگاران نشان ندادند. خوجاولی قیموف که در کنار 5 خانه دارد ولی حضور طالبان را در آن سو مشاهده نکرده است. خواهان افغانستان خوب نمایان است. میان او میتن گو مال دارن میرن زمین پولیس دارن گندم کردستان تراکتور خواهی میخرونن یگون چی نیست این مناره نظارتی در لب رودخانه 5 است. مرزبانهای تاجیک مرز را از این بلندی نظاره میکنند. فیضدین رحمانوف در این منطقه پولساز است. او در 8 ماهی کاریش هیچ ناامنی را در آن سوی مرز مشاهده نکرده است. ما همین راه کار میکنیم هم دروژنیکیم هم دیودا کار میکنیم هم چیدا ساختمان یگام تینجی امونیا یگام گام نیست. دهه‌ای خواهان از این سوی مرز مشاهده می شود که ساکنانش زندگی معمولی دارند. در آن سوی مرز یک دهه خوردکه که ولسوالی خواهان افغانستان وجود دارد که در آنجا ساکنان افغان زندگی می کند و آن طرف مرز آرام به نظر می رسد. ساکنانش هم به کشت و کار خود مشغولند. دهه کشتی ناحیه شمس‌الدین شاهین با خواهان همسایه است. طبیبان بنگاه طبی این دهه میگویند به هر حالت آماده اند. تا کنون طبیبان ده شاهد آوردن زخمیان نبودند. نه تا زیرا از حساب شهروندای خارج کشور مخصوصا افغانستان جمهوری افغانستان با ما یگون زخمی یگون چی اومدگی نیست سرحد تنجیه یگون گپ نیست تا زیرا. مقامات تاجیک اعلام کردند که بیش از 900 کیلومتر خط مرز افغانستان با تاجیکستان به دست طالبان گذشته است. محمود جان رحمتزاده به دست طالبان نه اکا
ба дасти мардум гузаштага ё толибон расшифрош кашро мекунад ба дасти мардум гузаштага и замини Афғонистон. мардум ҳамин ба толибон рӯй хуш додааст, яъне бидуни ҳеҷ як муқовимати сахт. ҳоло ин табибро бинед, гуфта истодааст ки аз тарафи Афғонистон ягон захми ин су оварда нашуд, яъне дар ин атрофи марз ягон захмӣ набудааст, ягон кас кушокушӣ нашудааст, ягон кас захмӣ нашудааст. захмӣ мешуданд наздиктарин бунгоҳ ба марз ҳамин ҷо аст, ба ҳамин ҷо меоварданд, ҳатто кушокушӣ нашудааст. мардум истиқбол карданд, тамом ҷанг не, ҷидол не, ягон хархаша нест. ин спектакли ай тарафи ҳукумати Раҳмонови диктатор як намуд спектакли буд ки ҳамин марди моро парешон хотир кунанд ки мардумро ҳозир ҳамин хел карда истоданд, ваҳшатзада карда истоданд. тибқи фармони раисҷумҳур ҳоло вазорати дифоъ масъул шудааст ки ҳоло бубинед масъул шудааст ки барои тақвияти амнияти марзҳои кишвар бо Афғонистон ба 20,000 низоми эҳтиётӣ, яъне захиравӣ эъломи омодабош диҳанд, яъне ба онҳо повистка дода шавад. ба онҳо яъне повистка дода шавад ки то дар сурати лозим ба марз сафарбар карда шаванд. бубинед хандовара якам худо имомали раҳмон амр додааст. ҳоло бубинед ба ҳамин ин шаби рӯз дар ҳамин ҳолати ҷанг ягон афғон аз он тараф ба ин тарафи Тоҷикистон тирнак шудааст. ба ҳамин қадар дар ҳолати камбағалӣ ин кишвар қарор дорад, дар ҳолати ҷангзадагӣ қарор дорад. дар ин муддати чанд рӯз ёки дар ҳамин соли охир ягон гузашта аз ин тараф ягон хӯроки мардумро дуздида гирифта набирафтааст. мардуми назди марзии Тоҷикистон бо Афғонистон дар ҳолати оромӣ зиндагӣ мекунанд, ягон дуздодуздӣ нест. дар марз бо Қирғизистон гову гӯсфанди мардум, хонаи мардумро дуздида мебаранд, духтаронашро таҷовуз мекунанд. бар ин ҷо ба ягон нафар гуфта нашудааст ки бояд омода бошед, марз бояд ҳифз карда шавад ва марз бояд таҷовуз карда нашавад. дар ин ҷо гӯсолаи мардум, аспи мардумро зада гирифта бурафта истоданд, дарахтони мардумро бурида истоданд, замини мардумро аз худ карда истоданд. ҳеҷ гап нест, дар бораи муҳофизат гап нест. барои ин ки дар бораи муҳофизат гап занад, бизнесҳои қочоқияшон ошкор мешавад. аз он тараф қирғиз забонаш бозӣ карда истодааст. дар ин ҷо афғон дар ҳамин қадар ҳолати ҷангзадагӣ ягон зарар ба Тоҷикистон нарасондааст. ягон камтарин зарараш ба ҳамин як соли охир камтарин зарараш расонаӣ нашудааст. ҳоло бошад чӣ? ҳоло бошад инҳо аз мардуми афғон деви ҳафтар тарошиданиянд. ҳоло бародар муносибшо ҳамин ҷо бимонед, иншоалло боз суҳбат мекунед. як аз WhatsApp омадаги аст, моро интизор аст, боз суҳбат мекунед. алло Агар Шавкат. гӯш мекунам. Салом алейкум. Ва алейкум ассалом ва раҳматуллоҳ. сози шумо агар хуб аст? алҳамдулиллоҳ, умедворам шумо ҳам соз бошед. лутфан бидуни муқаддима суҳбат кунем то ин ки вақти дигаронро нагирем. мо бачаҳои муҳоҷирон Санкт Петербург. бифармоед. як ду се гап хостанӣ будам ки ҳамин айчи сар кунем ки ихтилоф шавад, айчи сар кардан дар кор. мо бояд соли 92-93 то 97 дарё дошта бошем аз чӣ ва ё сар кардан ва моро аз чӣ бехонаву бедар кардан. ҳамаи муҳоҷирое ки дар давлатҳои Русия мебошанд ва дигар ғайра бояд омада дар ватан ҳам гишнагӣ бесанд, ҳам ташнагӣ, не ки инқилоб кунанд. ҳамунҷа уже инқилоб мешавад. акай ки як ташна меяд, се таш давуҷа, чор таш давуҷа намешавад ягон чӣ якаҷон. бале бале, дуруст мефармед бародар азиз. ҳоло бародар азиз, чандин нафар ҳоло дар ҳамин барнома худаш чандин нафар дар бораи инқилоб суҳбат карданд. ба ҷуз шумо нест, ду се нафари дигар дар бораи инқилоб суҳбат карданд. ин нишонгари он аст ки дигар мардум бале дигаргунӣ мехоҳад. бародар ютубатонро хомӯш кунед, баъд гап занед.
نفری که از واتساپ گپ داده شدید. خدا نگهبان. او سلامت باشید برادر عزیز. و برادر مناسب شو دیده ایستادید اکثریت مردم میبرویند موضوعی دوست داشتهشان این انقلاب است. یعنی در تاجیکستان مردم ملکه دیگرگونی میخواهد. و این دیگرگونی را خودی حکومت همین روزی تاجیکستان میتواند از اودش میبراید که همین دیگرگونی به میان بیاید به این یعنی یک اراده سیاسی نمیرسد. باید یک اراده سیاسی داشت که حکومت قانونی را بپا کرد. یعنی حکومت قانونی که زدید کوفتید پاهایش را بشکستید. باید پای این حکومت قانونی تبابت شود و حکومت قانونی حکومت قانون محور و دموکراتی و حقوق بنیاد باید بپا خیزد. نه برادر شفقت ما هم یک گپ گفتنیم که به مردم تاجیک ما انقلاب در کار نیست انقلاب. برای که برای انقلاب شدن یک کار داره، یک مردی در خوره یک کمر. این انقلاب بخون نمیشه. این امام علی رحمان هر یک نفر تاجیک میگیره میکشه. با خدا قسم این رحم به یگان کسی نداره. مردم تاجیک همه براین ای حق حقوق خودتان دفاع کنید. آب چه وقت با پول میفروشی؟ آب تاجیکستان آب باید به پول شود. شاچکار شما کنین گیرین و که شاچکار کنین گیرین. عزت امان وقتی که محکم ای عزت امان گپ بزنید. وقتی که من ای عزت امان برآمدم دفاع کردم و با روز شام گفتم روز 27 یوم براین همه عزت امان بگیرین. ما یگان انقلاب نگفتم براین بگن که آدم برگردونی آدمی در کوریه در جامعه چرا نبرآمدین؟ هم دیدین این ویدیوی مرا. تشکر برادر. حالا یک زنگ دیگر از واتساپ آمده شده است. این زنگ رو قبول کنیم بعد ان شاء الله برادر شرف الدین و دیگران صحبت میکنیم ان شاء الله. الو گوش میکنم شما را. خوش آمدید به برنامه. Доброго вам здоровья, здравствуйте. Здравствуйте. Ассаламу алейкум. و علیکم السلام و رحمت الله و برکاته. بدون مقدمه بفرمایید خاله جان، منبر از шумост. Да, я хочу представиться. Свободный, независимый таджикский активист. Майрамби Шарифзода. Теперь меня внимательно слушайте все. این طالبا با یگان تاجیکستانی کار ندارن غیر از عائله امام علی رحمان. برای که از همون دوره که طالبا در اینا سلیارکه و سوزشواری را فروختن سر کردن Apa osu nabромade стай. Алло. Авоз ман ҳаст? Сейчас слышно? О, ҳаст, авоз ҳаст. Да, Сейчас خاموش کنید برادران. Сейчас слышно? Да, слышно. Поэтому талибы никакого отношения ни к одному таджику и таджикистанцу не имеют. Талибы хотят рассчитаться с этой коррумпированной, с этой преступной, с этой, знаете, насквозь прогнившей, преступной, коррумпированной, бандитской семьей имама Али Рахмона. Почему? Потому что они очень сильно наказали кого? Наказали талибов, начали с ними вести тиджарат, и их обманули. И обманули их на очень большие крупные суммы. Алло, слышите меня? Как обманули? Какие у вас информации об этом? А вы посмотрите, средства массовой информации, там в действительности талибы выступают на таджикском языке, говорят, что Амин Шамсуло, домоди имам Али Рахмон, бамо тел мефрухт, бамо аслиха мефрухт, мора фреб кард, фалон, сумода кидат кард, мо ба ягон каскор надорим, мехоҳем ки ҳаме оилақати расшод кунем. Поэтому
буквально недавно объявил этот хитрый лист, что Шамсуло заболел ковидом. Это тоже специально сделано. Поняли? Да. В случае чего, чтобы потом его вывезут за границу, на этом, как будто он умер, на этом все. Вот поэтому, во-первых, хочу выразить соболезнование, значит, всем участникам, которые были на границе с Таджикистаном и Афганистаном во времена Советского Союза. Особенно выразить глубочайшие соболезнования. Как раз 13 июля будет годовщина, как уничтожили 12-ю заставу в московском погранотряде, где находится старый город. Вот смотрите, охранял нас весь бывший Советский Союз. Все национальности, которые находились там. Они свои жизни отдали для того, чтобы у нас, мы сейчас говорили, истихлалиат, что у нас независимость есть. У нас никакой независимости никогда не было и не будет. Первый, кто прочитал закон о независимости, это был покойный Кадриддин Аслонов. Коренной этнический таджик, выходец из Гарма. Поэтому ровно его через 24 дня уничтожили, убрали. Как был массовый геноцид коренных этнических таджиков, так идет до сих пор. То, что сейчас президент Таджикистана пугает всю Среднюю Азию и Россию и хочет опять сделать мишенью 201-ю российскую дивизию, это он виноват во всем. И то, что хочет он сейчас 20 тысяч резервистов, это еще говорит о том, что он еще один раз хочет всех таджиков, которые служили, не служили, вывести их и опять уничтожить, потом списать, что была война. Нам талибы ничем никогда не угрожали и не угрожают. Они защищают и освобождают от войска НАТО, от Америки, от всех тех преступников, которые находятся на территории Афганистана, свой Афганистан. Поэтому, еще раз я говорю, единственное наше спасение озоди истиклалет и мардами Тоҷикистон дар он аст ки ҳамин эмомалихон бо тамоми оилаша, бо тамоми дузи гирду атрофаша, тамоми домодоша, духтароша, набераҳоша, ҳамун 4000 одаме ки дар ҳамин спецслужбаҳо кор мекунанд, тарафдорша бояд чикор кунад? Бояд даст каша ай президенти. Добровольное отречение. Он должен отречься от должности президента Таджикистана. Единственное. Тогда не будет никакой войны, а то он еще 300 лет будет пугать таджиков о том, что угроза войны с Афганистана. Это неправда. Никакой угрозы войны с Афганистана у нас нет. Поэтому еще раз я говорю, чтобы он не нагнетал обстановку, как мужчина, как руководитель страны. Абу Али, микрофон хомуш кунед. Не поняла, плохо очень слышно. Ҳозир як дақиқа. Абу Али, микрофонатонро хомуш кунед. Абу Али, микрофонатонро хомуш кунед. Бифармоед, идома диҳед. Вот слушайте, дело в том, что, видите, еще раз повторяю, что для Таджикистана никакой угрозы у талибов нету. Они никогда на нас не нападут. Они единственные хотят разобраться по коммерческим делам, то, что их кинула семья Эмомали Рахмона вместе с зятем и со всеми его приближенными. Он для нас, талибы для нас абсолютно не опасны. Они борются за свободу, за освобождение территории Афганистана от войск НАТО, от американцев, от других бандитов, которые там находятся, всего лишь. Поэтому сейчас то, что творится, то, что забирает 20 тысяч резервистов, это большая ошибка. Ами бохимондаги тоҷикоя мебаран мекашан ба боҳнаи ҷанг шуд гуфта тамом. Барои ҳавай Эмомали Рахмонов бояд ки қатъи тамоми оилаи дузушу, бандитушу, қатъи домодошу, духтарошу, келиношу, навераҳош бироя ҷавоби ҳамун толибое ки бизнес кардан, қатъишон шармандашон кардан, фребшон кардан, разбираться кунад тамом.
حالا شما درباره شمس‌الله صاحبوف گپ زدید، گفتید که این با کرونا ویروس گرفتار شدنش دروغ است، از طالبان پنهان شده است. Да, прямо буквально было в СМИ на прошлой неделе, что от страха, что придется перед талибами отвечать, вот его выдумали, что он болеет коронавирусом. Почему так? Ну как? А кто хочет отвечать за то, что он натворил? Тем более этот самый ГСМ, и тем более этот трансконтинентальный наркотрофик Пакистан, Афғонистан, Таджикистан, Киргизстан, в чьих руках было? В руках имама Рахмона, его зятьев, его племянников жены, значит, в его дочерей. Это никому не секрет. И тоже со времен Акаева еще, со времен Акаева, это транснациональный профик существовал. یک نفر ilova کردنی است، مناسب شو بفرمایید. باز السلام علیکم خاله جان. خاله یک سوال داشتم، همه شما در همه کار افغانستان چی میبینین که چی سربازان افغان گرفتن ای مرز تاجیکستان و افغانستان به تاجیکستان گذاشتن و مردم عادی نگرفته یگانتاش. مردم عادی چه خیلی بود زندگی دارن تا حالی هم. طالبان نیستن در مرز افغانستان. همین شما چی شرح میدین؟ این یک политикаи бузург аст барои он ки мардуми Тоҷикистон тарса ки толибо омаде шудана, афғоно омаде шуданд, анами мардуморо анами хел резерв гуфта барда кушанд. ҳеҷ хайфи хатар нест. یعنی تاجیکستان سرحد را باز کرده است تا اینکه مردم افغان گذرند و آنها را همچون گریزه معرفی کند مثل سناریوهای پیشترش و همین خیلی واهمه پراکنی و وحشت افکنی کند. Бале. И он хочет в эту войну втянуть Россию, Казахстан, Узбекистан. У него этот раз не получится. Он хочет просто 201-ю бригаду России здесь сделать заложниками. Потому что о его преступлениях все знают, о преступлениях его семьи все знают. Он виноват в том, что с талибами работал, вел с ними огромный бизнес подпольный, и их просто-напросто, по-простонародно говоря, кинул. Фребдот, Флошана Гирифт, договор не выполнил всего лишь. حالا یک معلوماتی به ما آمده رسیدگی است که تاجرانی که با افغانستان، تاجران تاجیک که با افغانستان سر کار داشتند، تجارت میکردند با مردم افغان، همین شب روز تجارتشان را دوام داده ایستادند و به تجارت آنها هیچ خللی وارد نشده است. این هم در حالی است که گروه طالبان پرچم خود را آورده به همه کپرکی که تاجیکستان و افغانستان را به هم میپیوندد، آورده پرچم خود را زده است. اما تاجران نترسیده، نه هراسیده، رفت و آمد دارند. این هم در حالی است که رئیس جمهور تاجیکستان فرمان میدهد که باید 20,000 نظامی ذخیروی خبردار کرده شوند که در حالت آماده باش به جنگ باشند. Это отвлекающий маневр или же хушпаресони мардум, тарс вохиме мардуми Тоҷикистона ба сараш биёра, барои ки мардум бекоранд, мардум ойлик надоранд, мардум қашоқанд, мардум ҳамаш дар турмаҳояй, мардум бо тарс зиндагонӣ мекунанд. Бо 300 соли дига хап дам шинаны, сар набардоранд, овоз набардоранд. Это всего лишь. Ташаккур ба шумо. Еще какие вопросы есть? Больше вопросов нету. Спасибо большое. От начала до конца это обман. От начала до конца он хочет еще 20 тысяч резервистов увести, уничтожить наподобие 92-97 годов, произвести остаток, массовый геноцид этнических коренных таджиков. И все. Так что его все разгадали, поэтому он должен сидеть в тюрьме со всей своей воровской, бандитской, диктаторской, преступной семьей и отвечать перед теми талибами, которых они обманули. Тамом.
و سلام. تشکر به شما. حالا برادر دوراندیش بفرمایید. درود سلام بپویل آقای محمد جون. سوز انتینجنی برادر مناسب شد. بفرمایید. خب اپا بهترین گپوی زور گپ زدن. این یک وای داره، چی میگن؟ یک مضمون، یک معنی، یک منطقی بهترین دارد. من گفتن که من اکتیویست هستم در این مسائل، نهایت شخصی کارشناس هستن انشالله. برادر دوراندیش صدایتان گم شد. تو برادر دوراندیش صدایشان پیدا شدن. برادر مناسب شو، فکر شما در این مسئله چی است؟ چگونه آواز ما اومده است از یکی شاکت جان؟ برادر مناسب شو صبر کنید. دوراندیش بفرمایید. بسیار من از حرکت در اومده زنگ زدن آوازم گم شد. بسیار خوب بفرمایید. واضح. حالا برآمدن برادر مناسب شو، فکر شما چی است؟ تاجران گفته ایستادن که ما رفت و آمد کرده ایستادیم، تجارت ما ادامه دارد، تجارت ما با افغانستان با شریکان تجاری افغانستان قطع نشده است، رفت و آمد داریم. اما حکومت جمهوری تاجیکستان میگوید مردم را که به جنگ آماده شوید. نه فریب است برادر شوکت محمد، یک فریب رحمانوف است که میخواد که همه هوشی مردم به این پریشان کنه. با همه رنگ سالهای پیش، من در سالهای پیش کار ندارم نبودم، من نمیدونم، نه که همه که میگن که در این سالهای پیش همه یاردم از روسیه و از ازبکستان گرفته به ملت خودکشی زد. این همون سوال هم به خاطر آورده با همین کار میکنه. بله برادر مناسب شو، خواهش میکنم. حالا همین یک نفر بلاک نجات هزار چندین بار وارد شدن، خارج شدن، وارد شدن، خارج شدن، کو بشنویم چی میگویند. بلاک نجات بفرمایید. هستیدم اینجا؟ الو بلاک نقطه نجات هزار نقطه. صدای ما رو میشنوید؟ ما رو میشنوید؟ بلاک نقطه نجات. ببینید برادر عزیز یا خواهر عزیز، نفری که با این نام شما وارد شدید، با این برادر دعوا دارن که ما این برادر رو در یوتیوب بلاک کرده ایم، وارد بلاک شدن، وارد یوتیوب شدن نمیتونن. برادر عزیز در واتساپ رقمتون هست، به واتساپ من چند بار نوشتید، از همونجا زنگ زنید، گپ زنید. به هر حال شما سیماتون رو نشان نداده ایستاده اید. چی فرق دارد که شما از واتساپ گپ میزنید یا از اینجا گپ میزنید؟ از اینجا میگوید گپ نمیزنید، از واتساپ میگوید گپ نمیزنید، شکایت میکنید که طول چند روز است همین برادر گوش مرا به قامت آورده است، میگوید مرا بلاک کردید، مرا من مرحمت گپ زنید، آخر گپ زنید. برادر عزیز خواهش میکنم، همینجا منبر شماست، همینجا برای گپ زدن شماست، گپ زنید برادر عزیز. برادر دوراندیش خارج نشده ایستید، ما به شما هم نوبت میدهیم، لطفا حاضر نوبتتون بود، خارج شدید باز وارد شدید. زنگ از واتساپ است، زنگ واتساپ رو قبول میکنیم، بعد شما دوراندیش رو. الو السلام علیکم و رحمت الله. و علیکم السلام و رحمت الله و برکاته. با گفته همین مادر من راضی هستم. بسیار خوب. چون که همون در دوره از افغانستان میترساندن. بله. چون که میگفتن که افغان ها میدروین انا که همش به قدر اتقا یک منیوری که اینها برای ناتیج و ناآرام کردن همین منطقه، یعنی چهارراه، همین افغانستان خود یک چهارراه است. اگر همون مابین همون چهارراه آرام کنند، این دو اطراف نمیتواند با یکدیگر پیوست شود. دولت‌های مسلمان، تاجیکستان، ازبکستان، افغانستان، برای همین اینها چهارراه همه وقت میخواهند ناتیج نگاه دارند.
انگلیس در آمده بود، انگلیس نوتیش کرده بود، انگلیس برآمد نتونست وای افغانستان وای کرد. روسیه در آمد، یعنی که اتحاد شوروی برآمد، اتحاد شوروی من بلوک ناتو در آمد. اینا همیشه میخوان همینجا نتیجه باشن. لیکن طالب ها یگان اثر به تاجیکستان ندارند. فکر من خودشون هم گفته بودند که ما مسئله داخلی خود را حل میکنیم، ما یگان ازبکستان تاجیکستان با این افکار نداریم. لیکن یک بازی سیاسی بله برای حمایت خود این تاجیکستان، این رژیم رحمان برای حمایت خودش همین عهده کبیر جلب کرد برای حمایت خودش، خاص برای حمایت خودش که همین روسو پانیک برداشت. خوب تشکر زیاد شما برادر عزیز. برادر دوراندیش بفرمایید. دوراندیش. بخش که شوکت جون کمتر پشتی که ما را زنگ زدن او صدا گم شده. خب چی گفتنی بدون؟ خب در حقیقت چنون که برادر گفت که افغان ها اگر خطرناک نیستن در حقیقت روز گپ میزنه. اگر خطرناک میشدن این اویله گفت که بیزنس هاشون مواد هایی که اینا بردن و فروختن چه اگر اونو خطرناک میشدن یک چیزشون گذروندن نمیتونستن. خب بعد دومی چیزی گفتنیم که همین اویدی مسئله انقلاب مردم چند کس برآمده است میگه انقلاب نمیتونن کده مردم. من باوری دارم نیست انقلاب نمیشوه، این قدم نمیتونن. انقلاب تا اونی که میشوه که ما یک دیگر گفته که برنامه اکای حسین از شروف هست در همونجا یک برآمدن گفته که با چهره آزاد یا دژ یک لایک خدای جانیت مانده نمیتونن. اینا یک جای انقلاب میشوه. یگون کس انقلاب کده نمیتونه. شودم اگر شودم اکنون نمیدونم کوسه صبر میگن تو به حدی بعد اگر لبریزون نشوه ممکن شود. یکی انقلاب نوریت گفتی و رسو شدن با این مردم به حد ترسونه به حد شجوعشون پریدگی. برادر عزیز همینجا من به یک حرفتون ملاحظه دارم. ببینید برادر، حالا شما در ملاحظه دارید که خودتان مردم حالا اقلا جسارت ندارد با سیمای خودش برآمد کند در حالی که با سیمای خودتان نیستید. من با سیما اکای شوکت جان بسیاری بعد برآمدگیم. نه برادر خواهش میکنم، من از اینکه شما با سیمای خودتان برآمد نکرده اید یگان مشکل ندارم. مهم گفته شود. حالا صبر کنید برادر عزیز، مهم حرف گفته شود این. اما حالا ببینید اینجا برادر عزیز، مردم رو میگویم که با سیمای خودش برآمد نمی کند و شجاعت ندارد. این خطا است برادر عزیز. در آخر سوره بقره یک دعا هست. از خداوند پرسیده می شود که خداوند ما را از برداشتمان زیادتی مسنج. حالا مردم و پیغمبر صلی الله علیه و سلم الله دعا کردن را یاد داده است، آموزانده است که مردم باید این طور دعا کنند. یعنی از برداشت، از توانی، از قدرت و زیادتی سنجیده نشود، یعنی مورد سنجش قرار نگیرد. اکنون ببینید برادر عزیز، حالا همین مردم تاجیکستان در یک حالت قرار دارد که اینجا با سیمای خودش برآمد میکند، آنجا پدرش، مادرش، خواهرش، دادرش زیر تعقیب قرار میگیرد و نه همه. حالا ببینید پیوندان من هم زیر تعقیب هستند، زیر فشار هستند. پیوندان من برادر شما سال هاست. حالا این بعضی نفران بعد از این 5 سال 6 سال زیر تعقیب باشند، من طوری 20 سال زیر تعقیب هستم. بیچاره مادرم صدها مراتبه پشتی در میلیسه خانه رفتگی است وقتی که مرا پشتی پنجره بازداشتگاه کردگی هستند. صدها مراتبه. و نه همه برادر عزیز این برداشت رو دارد. یکی مادرش اینفارکت میگیرد، یکی مادرش فشار بلند دارد، کسله قند دارد، در دم مرگ است، چند پرابلم دارد و برای فرزندش رو به خونه کردن پول جمع کرده است. این بدبختی وحشی ها میروند اون پولش رو جمع کرده میگیرند. اگر پول رو ندهیم
یک برادر دو اینجا شما در اینجا با سیمای خودتان گپ میزنید، در تاجیکستان یک برادر دیگر شما چی دارید؟ فیشنگ، مثل یک فیشنگ دارید، در دست آنها چی میگوید؟ زلاق دارید، شما اسیر دارید در دست آنها. شما در اینجا گام میزنید، برادری اسیرتان رو میبرن پشت پنجره زندان میکنن. این خیلی مشکلی ها، من ترساندنی نیستم، این خیلی مشکلی ها وجود دارد. برای همین امروز ما نباید ملت رو، نباید مردم رو ملامت کنیم که تو با سیمای خودت برآمد نکرده ایستادی، یا که تو با سیمای خودت برآمد کرده ایستادی تشکر به تو، یا که آفرین به جسارت است. اولش که درست است، آفرین به جسارت است، لیکن یک نفر وجدانش طاقت نکرده در یک سو بی صدا بی آواز نایستاده، بی طرف نایستاده، برآمده صحبت کرده ایستاده است، به این هزارها رحمت. وابسته به برداشتش، وابسته به توانش، وابسته به آنی که قوتش میبردارد، به همین چیز قدرت دارد، همین قدرتش استفاده کرده ایستاده است. این را درک کردن لازم است برادران عزیز. امروز ما حالا ببینید هر یک نفر وابسته به توان قدرت خودش کوشش کند. یکی با سیمای خودش گپ زدن نمیتوند، بگذار به سیمای خودش گپ زند. یکی با سیمای خودش گپ زده میتوند، بگذار با سیمای خودش گپ زند. یکی با سیمای خودش برنامه کرده میتوند، بگذار برنامه کرده تواند. حالا برادر عزیز، این انامین شبکه پیام تیوی یک شبکه یک نفر دو نفره نیست، ما 20 نفر کار میکنیم برادر عزیز. شما یا 3 نفر یا 4 نفر رو میبینید، 15-16 نفر ما کسی نمیبیند. از ما زیادتر بعضی از شبانه روزی کار میکند. مهم است که همه آنها را حکومت تاجیکستان بشناسد. 15-20 نفر کار میکنیم در شبکه پیام تیوی. مسئله تلویزیون ماهواره‌ای هست، مسئولین رادیو داریم، در رادیو کار میکنند. در یک روز در رادیو پیام 4 مرتبه خبر با زبان تاجیکی میرود، 4 مرتبه خبر با زبان روسی میرود، 2 مرتبه خبر با زبان ازبکی میرود، چندین برنامه‌های فرهنگی سیاسی میروند در رادیو پیام. مرحمت رادیو پیام نقطه نت، مرحمت شما وارد شوید و گوش کنید. در پلی مارکت و اپ استور نیست، ما ضمیمه رادیو پیام رو داریم. برای همین برادر عزیز مهم نیست که همین ما 20 نفر کار میکنیم 20 نفر رو همگان ببینند، و مهم این نیست که با سیمای خودت ببینی و چندی از اسیرانت، از پیوندانت در آنجا علم کشند. اما خودم من چی گفتگی هستم؟ خودم من به پیوندانم چی گفتگی هستم؟ یک کمش این که وقتی که به شما فشار می شود از جانب حکومت، به خاطر چی؟ به خاطر آن که آزاد زندگی بکنید، از روی قانون زندگی بکنید. از روی قانون زندگی کردن شما به حکومت معقول نیست، آزادی شما به حکومت معقول نیست، در همین تاجیکستان زندگی کردن شما به حکومت معقول نیست. در این حالت هجرت به شما فرض می شود. هجرت به شما فرض می شود. وقتی که شما از دینتان پشتیبانی کردن نمی توانید، از حقوقتان پشتیبانی کردن نمی توانید، از حقتان دفاع کردن نمی توانید، به شما هجرت فرض می شود. در همون جا شما یک گاوم، یک گوساله هم، یک چیزم گفته در همونجا ایستاده اید می قدرت هجرت دارید نکرده ایستاده اید می. بعضی من پیوندان دارم، خویش و تبار دارم و یاری جوره ها دارم، چند همسبق و شریک درس دارم که با من تحصیل کرده اند، در مدرسه دینی تحصیل کرده هستیم. 800 سومون همین حکومت معاش میدهد، به همین نگاه کرده ایستادند. دیوسانه هجرت کیها فرض شدگی است. کدام روز 2 نفرشون رو گرفته رفتند. چندین بار گفتمشون که اوی باور نکنید به این حکومت، شما یگان صابون کتی خودتون رو شسته در پیش این حکومت تازه کرده نمیتونید. گوش نمیکنن، گرفتند رفتند. یک نفر برادرم، دوستم، رفیقم، یک نفر نه 3 نفر دوست و رفیقم 2 سالی، 3 سالی، 5 سالی 6 تا برآمدن. وقتی که آنها پیش از بازداشتشون با آنها خبر دادیم که همین خیلی حالت شده ایستاده است، میروند شما رو بازداشت میکنند. چی میگوید؟ ما با جناب عالی چیکار کردیم که چه جنایت کردیم؟ ما به سیاست خوش نیستیم، ما به همین زندگی خودمون آوریم دهقانده، چیکار میکنند ما را جناب؟ 3 سال 6 تا برآمد. برای همین به این حکومت به یگان حرفش، کسی که باور میکند ابله هست،
از این طرف رویم احمق است کسی که باور میکنه به یگان حرفش. یک مثال بیارید که در مابین همین 30 سال، در مابین 29 سالی حکومترانیش امام علی رحمان کدام وعدهش وفا شده است، با کدام وعدهش وفا کرده است؟ یک مثال بیارید. برای همین هم برادران عزیز، تماشابینان گرامی، خواهش میکنم همین مسئله ما باید دوراندیش باشیم، دوراندیشانه رفتار کنیم، یک دیگر را با این گپا ملامت نکنیم. به همه تشکر که با صدایش، با سیمایش، با نوشتنش، با لایکش، با آبونه شدنش سهم خود را برای پیشروی حرکت مردمی میگذارد. حالا چند نفر اینجا داخل شدن. از داخل دوشنبه یک نفر میخوان گپ زنن، از داخل دوشنبه نویسن که ببینیم چی گفتنی هستن. بفرمایید. سلام علیکم برادر آقای شوکت. برادران برادر شما هم درود سلام. اگه ما 6 دقیقه وقت داریم بعد از برنامه من دو پیشنهاد دارم میارم میگم. ما اگه 6 دقیقه وقت داریم بعد از برنامه ما در تلویزیون ماهواره پیام تیوی برنامه از کانال یوتیوبی از دو تیوی سوال روز پخش می شود و برنامه ها باید به همدیگرش برخورد نکند. برای همین در طول این 6 دقیقه خواهش میکنم کوتاه حرفای خود را بزنید. حالا از داخل از دوشنبه بفرمایید. الو، ما رو نگاه دارن، تماشا دارن. برادران امروز فریفته فتنه ای حکومت رحمانов نشوید که این همه را ظلم کرده است. این حاضی دیده است که مقصد مردم خسته است در درون تاجیکستان ای بیرون از وطن یا دیگر راهی ندارن، فقط 20,000 سالدات جمع کرده است. انا چی شونا جواب کرده است طرف گرانس که اونجا جنگ شده است فلان شده است نباشه هیچ گام نیست. اینجا ما شاوروز مقصد همین برادران را برنامه‌شون تماشا که لایک میمونم پدیلیت سمکن داشه بخا که رد کرد کمی دروم نه که برادرو التماس متحد شدی عقب شدی مونه نه که تعریف کنی نه تو زور گپ زدی تیخ گپ زدی حرکت کردن در کار حرکت یک جوشن التماس میکنه شما این هر طرفی پلیتیکای دولت التماس شما زیرک امروز دیگه فریبته دولت ایمون نشین. این انسانای خوبه برادرای جوانو اکثریت شما را فریبته حاضر همین میگه 20,000 سالدات جمع کنین. ما حاضر همینجا نگاه دارم با نام خدا قسم فقط کم بغل برده است. کدام اگر که 10,000 دلار گفته کدام اگر نمیتن لیش نزوری من نمیرسه. من کم بغلم، من فقیرم، من خودم محتاج یک آدم که مرا یاردم کنه. لیش نمره گفته 1,000 دلار میتی من کجا برم؟ значит باید بخیزم برم اكو چیکار کنم دیگه؟ ای مردم التماس میکنم ای شما خیلی که یگان روی گریز بیام میگریزم نشد دیگه نمیدونم کجا برم. خیلی چیکار کنم؟ التماس میکنم ای شما یک جوشین برادرها لایک همون پدیلیت سکنین دستگیری کنین. برادر عزیز عبدالله رو میشنویم. عبدالله گپ زنید. خدا نگهبانتون. خیلی من همینجا میستم کمتر گپاتون رو گوش کنم. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله و برکاته. خواهش میکنم کوتاه و مختصر. فهمیدم. من به همون برادر میگو که چهرهاتون نشون نمیته. من همین روزم تیارم تاجیکستان رفتنده پگه همان انشالله رفتنیم تاجیکستان. من حاضرم من نشون تیمو جداد کاره شینم که کای مردم در تاجیکستان خیزمی من باید خودم روم تاجیکستان. بله. من باید دستفی پیش خودم یکم باید بینم. تشکر زیاد به شما برادر عزیز. چرا سعید و چی گفتنی هستید بفرمایید فقط کوتاه مختصر. تشکر عبدالله. گفتن من همین که خلق تاجیکستان خودتون احتیاط کند، همجم شود طور که یک دیگر حمایه کند. دیگه گپی من ندارد. گفتن من همین بود. همجم شود طور که دیگه به شما و جسارت شما به برادرگویی میزیبد. برادر و خواهران عزیز تماشابینان گرامی، ببینید یک نفر از دوشنبه از داخل کشور از پایتخت تاجیکستان برآمد گفت که از من 1,000 دلار طلب کرده شدن، یا به مرز میروی یا اینکه 1,000 دلار پول میدی. حالا خبرهایی که به ما اومد این برادر تصدیق کرد.
این گونه خبرها خیلی زیادند. برای همین تماشابینان عزیز، هموطنان گرامی، چنانه که امام علی رحمان خودش میگوید زیرکی سیاسی را از دست ندهید. امام علی رحمان وقتی میگوید که زیرکی سیاسی را از دست ندهید، میگوید که به سیاست سر کار نگیرید گفتنی گپش است. به من سر کار نگیرید، من چی خواهم کنم گفتنی گپش است. هر کس که به سیاست کار گرفت، من بر سر او هستم گفتنی گپش است. اما زیرکی سیاسی را از دست ندهید گفتنی ما این است که همه این خبرهایی که میشود بسنجید و فریفته این حکومت نشوید. السلام علیکم و رحمت الله و برکاته. این بود برنامه تحلیلی دیدگاه. یکایک شما را به الله پاک میسپارم. حالا در شبکه یوتیوبی از تیوی برنامه سوال روز آغاز شده است. از یکایک شما خواهش میکنم وارد این برنامه شوید. خیلی مفید است.